بکریاں شکریاں چرانے ہوئے ہوسو اس ایریے چ۔ بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، فضل، کرم اور شکر نا اج نا ولاگ شروع کرنے ہیں۔ جناب میں اس جگہ موجود ہاں جی، جگہ ساریاں جگہ نا اچی ہے، ٹھیک ہے۔ میں اس جگہ پر موجود ہاں اس ٹائم، تے میں تساں ساولے نا ویو دساں کہ جے کوئی دوست پچھنے جے تو کڑ جا رہنے، میں ساولا پیراں، انہیں ساولا پیراں اساں نہیں تکیا وا۔ تے جناب میں یہ کوشش کرنا، اج ویڈیو میں بناساں تے تساں ساولا پیراں میں دساں۔ اس کے بعد جس جگہ میں ہاں، اس نے جگہ نال صادق آباد نا ایریا کور ہونا، بڑے بڑے دورے جیاں ایریے کور ہونے۔ تے اس سائیڈ ڈگار بھی کور ہوئی جانا۔ اے کافی اچی جگہ ہی ہے۔ تے اے جگہ تے تساں میں دسنا چلاں، بیک سائیڈ وہ جڑی پچھے پہاڑی ہے اچھنی نظر، او پہاڑی تے اے پہاڑی دوئے اس لے آرمی لیاں اے لیول وچ کیتیاں سکاں۔ او آئے سے ادھر اس ٹائم جڑا نا ٹریننگ کرنے آستے، تے اس ٹائم جڑا انہاں لیول کیتیاں سکاں، انہاں اے دسیا سا، یہ جڑی پہاڑی، او پہاڑی جڑی، او بالکل جڑا نا لیول ہے جیاں۔ انہاں کول ایک مشین سی، انہاں مشین رکھی ادھر آرمی لے اس سائیڈ سے، انہاں ادھر مشین رکھی تے انہاں چیک کیتا سا۔ انہیں اے پہاڑی، او پہاڑی بالکل لیول ہے جیاں۔ تے جناب میں اتھا اپر جائی نا، میں اجا تھوڑا نیچے ہاں، تھوڑا اپر ہور جاساں میں، اتھا میں جائی تے تساں بیک کیمرے پر پورا ایریا کور کرساں، تساں دساں۔ جناب، اے ساولا پیراں آ، مین اے چیز ہوئی گئی، تھوڑی جی دھپ ہونے نی وجہ تھی جڑا نا، اے صحیح اس طریقے نال کیاں، نالے تھوڑی دھپ ہی، نالے تھوڑا جھڑ بھی پیا وا، اس وجہ تھی صحیح صاف نہیں نظر اچھنا پیا۔ میں زوم کرنا، اے تساں میں دسنا زوم کری تے۔ جناب، جڑا اے ساولا پیراں، پیراں تھے ناں تھے مشہور آ، اے انہاں پیراں نی دربار ہے تھی۔ اے انہاں پیراں نی دربار ہی۔ ٹھیک ہے، تے اے اساں نا ساولا پیراں آیا۔ تکی کنو کتنیاں پیاریاں فصلاں ہیاں۔ تے اے جڑا اے بوڑ نا بوٹا آ، تے اتھاں جناب کرکٹ شرکٹ بھی کھیلنے ہونے سے پہلے ٹائم وچ، تے کوڈی شوڈی ہونی سی، تے بڑے شغل میلے ہونے سے۔ تے اے جڑا اے ساولا پیراں جڑی اے دربار ہی، پیر احمد شاہ بادشاہ رانی۔ تے نال اے جناب اتھاں اے امباں نے تساں بوٹے نظر اچھنے ہوسن، اے کوٹھی اک نظر اچھنی ہوسی۔ اتھاں بہوں بڑا اک ایریا آ، اتھاں اے عرس مبارک انہاں نا ہونا سا۔ تے تساں دسنا چلنے آں، اے بوڑی نے بوٹے نی تساں میں دسی رہیا۔ اے اگا اے آئی جنا گوڑا تے لس۔ ٹھیک ہے، اے گوڑے نی جگہ آئی۔ شاید اگر تساں ساولے نے اندروں تکنے ہوسو اے ویڈیو، تے تساں اپنا پرانا وقت یاد آئی گیا ہوسی، بکریاں شکریاں چرانے ہوئے ہوسو اس ایریے چ۔ اچھا، اے اپر تھوڑے جے اساں، اے جڑا گراؤنڈ تساں نظر اچھنا پیا، اے اس جگہ، اسی سگوٹی آخنی۔ تے کوئی ٹائم اتھا کرکٹ کھیلنے رہیا، اے شروع تھی کرکٹ اتھا مڑے کھیلنے رہے، جدوں اے کرکٹ نا ایک آغاز ہویا سا۔ اس کے بعد کوئی ٹائم کشمیر، میرے جنت کشمیر، کشمیر۔